ناظرين اوهان کي آگاهه ڪنداسين ٽي ملڪي T20 series New Zealand اهم ميچ ۾ بنگلاديش کي 48 رنسن تان شڪست ڏئي ڇڏي آهي. بنگلاديش جي ٽيم ٽاس کٽي ميزبان ٽيم کي بيٽنگ جي دعوت ڏني. نيوزيلينڊ جي اوپنر ڊيوڊ ڪينوي 64، مارٽن گپٽل 34 ۽ فن ايلن 32 رنسون ٺاهيون. گيرين فلپس 19 بالن تي پنج ڇڪن جي مدد سان ففٽي مڪمل ڪئي. 24 بالن تي 60 رنسون ٺاهي آئوٽ ٿيو. بنگلاديش جي سيف الدين ٻه وڪيٽون حاصل ڪيون. خبر اوهان سان شيئر ڪيون پيا. ٽي ملڪي T20 series جي حوالي سان نيوزيلينڊ اهم ميچ ۾ بنگلاديش کي 48 رنسن تان شڪست ڏئي ڇڏي آهي. بنگلاديش جي ٽيم ٽاس کٽي ميزبان ٽيم کي بيٽنگ جي دعوت ڏني. نيوزيلينڊ جي اوپنر ڊيوڊ ڪونڊي 64، مارٽن گپٽل 34 ۽ فن ايلن 32 رنسون ٺاهيون. گلين فلپس 19 بالن تي پنج ڇڪن جي مدد سان ففٽي مڪمل ڪئي جڏهن ته 24 بالن تي 60 رنسون ٺاهي آئوٽ ٿي ويو. بنگلاديش جي سيف الدين ٻه وڪيٽون حاصل ڪيون. بنگلاديش جي ٽيم مقرر 20 اوور ۾ ست وڪيٽن جي نقصان تي 160 رنسون ٺاهي سگهي.